دا شہزادہ۔ کوٹ مٹھݨ دا شہزادہ، اساں شکر گزار ہوں اکمل قلندری دے، جو انہیں ساکوں اپݨی بیٹھک دے اتے دعوت ݙتی ہے اور پروٹوکول ݙتے ہر قسم دا۔ جی، اوکے۔ اے سی سارے اپݨا ایس ایچ او حافظ شفیق صاحب دی نظر، سیف اللہ کلیم صاحب، اپݨا اے ایس I صاحب، سیف اللہ بوہڑ صاحب، اپݨا جیڑھا نا سی، اے ایس I صاحب، کیا نام ہے؟ اے سی سیف اللہ کلیم۔ ہاں، ایسا، ہاں۔ سیف اللہ۔ سیف اللہ بوہڑ۔ سیف اللہ بوہڑ صاحب دی فرمائش تے، اے سی اپݨا جیڑھا نا بھائی جان جام شبیر صاحب بڈھا صاحب دی اپݨی فرمائش تے اے سی اپݨا غزل۔ رشید فریدی صاحب، رشید فریدی صاحب جیڑھے نا سی ٹی پی گولڈ دے وݙے سنگر ہن، ماشاءاللہ ٻہوں اچھے نامی گرامی اپݨے گلوکار ہن۔ اے سݨدے پئے انشاءاللہ تعالیٰ جڑے رہو جو سارا چینل ضرور سبسکرائب کر ݙیندے ہوئے۔ تھاݨہ کوٹ مٹھݨ دی نظر۔ ہاں، تھاݨہ کوٹ مٹھݨ دی نظر۔ ڈھکݨا کائنی، گودا خیال کرے۔ بڑا گودا ہی نے، غریبیں دا خیال رکھیا کرو، کتے اوکھے سوکھے ویلے پھس ویندن۔ گانے دا ایسے پولیس والے دے نال ڈٹھا ہویا جائے۔ تھاݨہ کوٹ مٹھݨ دی نظر صحیح ہے۔ ایسے اپݨا نائب محرر صاحب، مشتاق احمد صاحب سی، ایسے اپݨا محرر صاحب، سرفراز صاحب۔ اے سی نظر کریندے پن، گانا رات والے میلے سارے لوک سݨدے ہن۔ خدا بخش صاحب سی، نائب محرر صاحب سی، اشفاق صاحب نائب محرر سی۔ کوٹ مٹھݨ شریف تمام ملازمین دی نظر ہے، گانا رات والے میلے سارے لوک سݨدے ہن۔ سپیشل گانا کوٹ مٹھݨ تھانہ۔ ہاں، کوٹ مٹھݨ تھانہ طرف سے۔ تیݙے روز دے جھیڑے ہو ڄاݨے۔ واہ، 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 واہ۔ تیݙے نال تھکیڑے نہیں چھکدے۔ واہ، واہ۔ تیݙے روز دے جھیڑے ہو ڄاݨے۔ جیویں، جیویں ملیرا، جیویں۔ تیݙے نال نکھیڑے نہیں چھکدے۔ واہ، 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 کیا بات ہے۔ تیݙے ناں دے ݙیواں ہک ہک کوں، او بہروز سنیہڑے نہیں چھکدے۔ واہ، واہ، کیا بات ہے۔ او تیݙے ہوندے ہوئے ایہ غیر بھلا، تیݙے ہوون نیڑے نہیں چھکدے۔ جی۔ واہ، واہ۔ تیݙے در دے راول نوکر ہیں، نوکر نال جھیڑے نہیں چھکدے۔ جیویں مشتاق بھائی، جیویں۔ رات آلے میلے اچ سارے تنویر صاحب، فرحت صاحب۔ اے سنگانا تہاݙی نظر کریندے پیوں، رکھ ڈامے توں اکمل چکور، چاچا مرید حسین دی بیٹھک تے ٻہہ تے، ایس ایچ او کوٹ مٹھݨ تھاݨہ، انہیں دی نظر ہے، رات آلے ویلے سارے لوک سوہݨے ہن۔ کوٹ مٹھݨ شریف، کیویں؟ سلسلہ ایس ایچ او جام شبیر صاحب طرفوں۔ ایں دفعہ انسب دا حال ٻہوں اوکھا۔ ایں دفعہ انسب دا حال ٻہوں اوکھا۔ ایں دفعہ انسب دا حال ٻہوں اوکھا۔ مونجھ دے اکھیں کوں گھیر لڳی ڳئی۔ ادائے 500 روپے میل، اشفاق ماڑا صاحب، پنج نگرے حضرت والے طرفوں۔ پنج نگرے واسطے۔ اے ہن سئیں رشید فریدی صاحب، جیڑھے جو انہیں کوں اساں دکان تے ٻیٹھے ہن، اچانک انہیں چئی آیوں، انہیں دا کاپیاں وغیرہ، بیگ وغیرہ او گھر رہ ڳئے۔ کوئی غلطی تھئی ہووے تاں ایس ایچ او صاحب معذرت چاہسوں ہتھ ٻدھ تے۔ کوٹ مٹھݨ شریف تمام دوست جتنا سݨݨ والے ہو، اے موسیٰ بھائی دی کاوش دے نال انہیں ساکوں اڄ ٹائم ݙتے، محمد علی بھائی، مشتاق بھائی، انہیں دے ٻہوں تھورائت ہوں، شکر گزار ہوں جی۔ حیاتی ہو۔